ادا. جي. ڳوٺ آهي مان سان ته گهمڻ ٿو وڃان پئسا ڏي 5000. ٻيو ڪو ڌنڌو ڌاڙي آهي نه مٿي نه رڳو پئسن جي پٺيان ئي. اڙي پنهنجو ماسا تي ڳوٺ جي گلا ڪندو. ماسا ته ڳوٺ گلا جي ڪندو منهنجي ڪندو تنهنجي ڪندو ڇا. با سلام عليڪم. تنهنجي گلا. وعليڪم سلام بابا. بالي يار خير تيار. ادا خبر خير خوشي با جاني خير تيار. علي يار ٻيو ته طبيعت ڪيئن سک لڳا پيا. يار يار اصل ۾ پنهنجي ننڍڙو ڀاء آهي ان جي شادي پيو ڪريان. جي جي. سو هاڻي اوهان جي ٿوري هيلپ کپي اسان کي. پئسو ڏوڪڙ نه کپي پئسو ڏوڪڙ نه کپي. باقي اصل ۾ بس دعوتن ۾ هيڏانهن هوڏانهن ٿورو ڪاڄ ۾ هيڏانهن ٿورو ٺڪا ٺوڪڙي ۾ هن ۾ ٿورو هيلپ کپي بس شادي ڪاڄ جيڪو ڪريان پيو ني معنيٰ هي ڪاڄ سمجهو تاريخي ڪاڄ معنيٰ ڪرڻو آهي پنهنجي ڀائي ڪاٿي دنيا جي ڪونڊ ڪونڊ ۾ جيڪا وڏا ماڻهو آهن انهي کي دعوت ڏيڻي اسلام آباد ڪراچي ڄام شورو ڪو مري معنيٰ پري پري دعوت ڇا ٻڌايو ڪو ماڻهو ڪونهي ڇڏيل تنهنجو ماشاء الله واسطو به سٺو آهي با ظفر جو واسطو سٺو آهي ادا جو واسطو سٺو آهي سو ان ۾ تقريبن ماني باني به سٺي هلائينداسين هر ائٽم هوندو هر طعام هوندو ان ۾. فنڪار ڪهڙو آ؟ فنڪار هينئر فيمس ڪهڙو آ؟ جيڪو فيمس هجي ان کي گهرايون. محبوب ميرجت. بس اهو فيمس آ؟ ها. بس محبوب ميرجت تون ڊن ڪري ڇڏ. چار پنج فنڪار ڀلي ٻيا ايڪسٽرا ۾ ڪري ڇڏ ۽ فني ڪاميڊي ۾ مرچو آهي ٻه ٽي ٻيا آهن انهي کي به ڪري ڇڏ. سائين زلفي آهي؟ ها سائين زلفي شاهه کي به ايڊ ڪري ڇڏيو ڪو مسئلو ڪونهي ڇا هي ڪاڄ پاڻ کي اهڙو ڪرڻو آهي صفا تاريخي ڪاڄ. اهو ڀلي ڀلي جيڪو چوندي اهو. ڀلي ڀلي جيڪي به آهن نه مشهور سڀني کي وٺي اچو. بابا تون واندو منهنجي ڀاء جو ڪاڄ آهي اهو. هي منهنجي ڀاء جو ڪاڄ آهي معنيٰ تاريخي ڪاڄ ڪرڻو آهي. هاڻ ڳالهه ٻڌ ٻڌ. ۽ تنبو معنيٰ تقريبن 100 ايڪڙ ۾ لڳي وڃي. اهو ڪو مسئلو ڪونهي. ها. پر هاڻ پئسا ڪٿان ايترا آندي؟ پئسا؟ ها. اي 35,000 جي ويسي رکيم نه کلي منهنجي. اي ٻيڙي ڪو جي خوار ٿيڻ تو شرم ڪو آهي ته 35,000 ۾ ٿو ڪري هل. ڌڪا آڱوٺي لا ٿو ڏي. 35,000 جي ويسي کلي ڪاڄ ڪريان ٿو نه ڪو. 35,000 جي ته ٺٽي جو ڪرايو ڪونه ٿيندو. ادا هڻي ڌڪو هڻي. ڌڪو آڱوٺي. ڌڪو نه ڏي پر سنگت ۾ ڪريو نه هيلپ ڪريو ڪو.